يشحب رصيده، ماخذ بنت قرم ما تشحب ولدها. يمنى حي ولد مثلك تزين القصيدة، شيخ نصفق حطان وركنها والعمدها. صوب جده ويجري حبهم في ورده، ويتفاخر بدرس الفعول وجددها. أبلج يجمع صفة الشيوخ الحميدة، جدها بالجناب الدمث ورسى عمدها. يجتمع جانب اللين وروس عنيدة، ذابت ترتكي وتحلها وتعقدها. كل عقيد دعاه الاسم والرام حفيده، والتقى بالوجيه طاح من عند يدها. كم شجاع توعدهم دياره بعيدة، ويكسروا عن وتربع تجي في وعدها. لين حتى كلام زلبه ما يعيده، وإن عادة تجيه ردودها ما رودها. كم قصير ثنوا دونه وضده وضديده، ردوا ابنه لرعيانه.